عمرڪوٽ ڇاڇرو رتنو روڊ تي قائم متاثر ڪئمپ جو P M N A Nafisa Shah, senator Ejaz Dhamrah ۽ صوبائي وزير سردار علي شاهه پاران دورو ڪيو ويو. ان موقعي تي متاثر خاندانن پاران رليف نه ملڻ خلاف دانهون ڪيون ويون. دوري جي موقعي تي ڳالهائيندي M N A Nafisa Shah جو چوڻ هو ته چيئرمين بلاول ڀٽو زرداري جي خاص هدايتن تي هو عمرڪوٽ ضلعي سميت برسات متاثر ٻين ضلعن جو دورو ڪري رهيا آهن. عمرڪوٽ يهان سي ڪيا ڪيا نهين وفاق ڪو ڀيجنا يهان تيل اور گيس ڪي ذخيري هين تو يهان پر اب يهان ڪنري ڪي سائوٿ ايشيا ڪي پوري ڪي پوري تباهه هو گئي هي مرچون ڪي جو منڊي هي تو يه تو هم تو اس سي ايڪسپورٽ هوتي هي يه ساري چيزين اور اس سي ذرائع مبادله هوتا هي تو هم خيرات نهين مانگ رهي حق هي يهان ڪي لوگون ڪا يه پاڪستان ڪي شهري هين ڪي قربانيان هين اور سنڌ سي هماري پوري حلقون سي ڪهان سي تيل جاتا هي ڪهان سي گيس هوتا هي هماري ويلز ڊرائي هو گئي اور يه ساري ڪي ساري پيسي وفاق لي ڪي چلا جاتا هي تو همارا اپنا حق جو هي پڇلي دو سالون ڪا پهلي تو وو حق پيدا ڪري. عاجز ڌامراهه چيو ته ٻوڏ متاثرن جي ڏک ۽ تڪليفن ۾ شريڪ ٿيڻ آيا آهيون، هتي انتظاميا پارٽي ورڪرز جو بهترين ڪوآرڊينيشن آهي. سردار شاهه چيو ته ٻوڏ متاثرن کي ٽينٽ انتظاميا ڏئي رهي آهي ۽ کاڌي پيتي جو بندوبست پيپلز پارٽي جي تنظيم ڪري رهي آهي. ٻئي پاسي علائقي واسي عورتن دانهون ڪندي چيو ته انهن کي ڏهون ڏينهن آهي بک اڃ وگهي مري رهي آهن. پنهنجا جيڪي هاري هئا ان کي ڏئي ويا اسان کي ڪا سنڌ جو وڏو وزير به ڪئمپ جو دورو ڪري ويو آهي پر انهن جي تڪليفن جو ڪو به ازالو نه ٿي. هن چيو ته هو ٻوڏ سبب گهڻو متاثر ٿيا آهن، هاڻ ته مڇرن جي ڪري مليريا به پکڙجي رهيو آهي پر سرڪار ڪي به اپاء نه پئي وٺي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.